آرا پسند کنگ بی، یکے گپ کن بلے جو استے عمل نہ کن، آئی را پسند کنگ بیتیں۔ تو جان لو، تو بزاں کہ تم بدترین عہد اور بدترین لوگوں کے درمیان زندہ ہو۔ کہ تو گڑا سمجھو درت کہ ہمے وڑا کہ یک مردمے بے حیا بیتیں، شرابی بیتیں، چرسی تریاکی بیتیں، غیبت والائے بیتیں، یا کہ وتی عہدانی سرا قائم نہ بیتیں، یہ ہما مردم من دینا چہ دوراں۔ مانو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شر صحت اور عافیہ بداں۔ یک کسانیں کولے چہ بعد من انشاءاللہ تو ویڈیو شروع کنی۔ شی جب ایسا زمانہ دیکھو، یک ٹیمے تو انچیں زمانہ تو کھائے کہ جس میں فعل کی بجائے قول کو، فعل، عمل کنگے بجائے آئی صرف جو استیں کولی کہ گپانا اہمیت بیتیں۔ انگریز گوشن، saying is easy, doing is difficult. تو یک الفاظی گندے کہ یک انچیں زمانے توکا ہے کہ مردم گپ بلا بلائیں جناں، بلے عمل توکا گون نیاں۔ اور عمل کی بجائے علم کو پسند کرنا، پسند سمجھا جائے۔ اگر جاگہ جو استیں علم، عمل جاگہ چہ صرف علم آرا پسند بی، یکے کرے علم استیں بلے عمل نے، آرا پسند کنگ بی، یکے گپ کن بلے جو استیں عمل نہ کن، آئی آرا پسند کنگ بیتیں۔ تو جان لو، تو بزاں کہ تم بدترین عہد اور بدترین لوگوں کے درمیان زندہ ہو۔ تو بدترین مردم دورا گوزگائے اور بدترین انسانانی گوما زندگی گوازینگائے۔ ایشی وجہ چی، ویڈیو مقصد چی؟ ما دین اسلام چاراں، دین اسلام لفظ حقیقت نام ہے۔ اللہ رسول فرمانی کہ یک جگہ تو سور کنگ لوٹے، رشتہ کنگ لوٹے، تو چار چیزیں توکا یک چیزے گوشن جو استی آئی مقدم پکائی دینا۔ دین حقیقت نام ہے۔ اگر دینا تو مقدم نہ کنے، گڑا تو جذباتانی سرا پالو کنے۔ یک سمپل مثال ترا دیں۔ جذبات کجام انت؟ تو یک مردمے ار دی خوبصورت تر دوست بو، تو آئی گوما دوستی شروع کو، بلے آرا دین نیستیں، آ کدی بھی ترا دھوکا داں۔ یک مردمے ار تو دی زر استیں، دولت استیں، جائیداد والا مردمے، شریں قوم والا مردمے، بلے دینا چہ دوریں، آئی کرا دین نام و نشان نیستیں۔ آ تئی رشتہ بلے بیتی گوما، بلے آ رشتہ پار ایور نہ بیتیں، آ زندگی برا رشتہ قائم نہ بیتیں۔ پرچا دین توکا بوت نہ کن۔ تو ایک گوما کاروبار کنگ لوٹے، ما و ہما مردمانی گوما کاروبار شروع کتا کہ آ مئے نظرا دینداریں مردم بوتگاں، وتی نظرا دینداریں مردم بوتگاں، بلے آ مردم بھی وتی قولانی سرا قائم نہ بوتگاں، وتی قولاں چہ وتی زبان سرا قائم نہ بوتگاں۔ اللہ رسول حدیث ہیں کہ آ مردم زبان کہ نہ بو، آ مردم وتی عہد سرا نہ اوشتات، تو آ ایمان بھی آئی توکا نیستیں۔ تو ہمیں واسطہ اسلام حقیقت نام ہیں، جذبات نام نہیں۔ ما صرف جذبات سرا کار کناں۔ جذبات اش ہیں، یکے گوں محبت ترا بوئی جذبات ہیں، تو آئی گوں رشتہ ہے شتے، رشتہ لوٹگے واسطہ صرف ترا محبت ہیں، تو آئی دین بارہ نہ زانے۔ تو غصہ بوتے، یکے جنگا شتے، صرف دین ترا نہیں، غصہ یک جذبات ہے۔ تو ہمیں واسطہ دین اسلام حقیقت را ترا سوج داں کہ حقیقت چیا روشن، چاہے تی رشتہ بھی بیتیں، چاہے تی کاروبار بھی بیتیں، چاہے تی دوستی سنگتی بھی بیتیں، دین اسلام ترا حقیقت سوج داں، نہ کہ جذبات۔ ہمیں واسطہ، ہمیں وڑ کہ حضرت ابوبکر صدیق در جو استیں جنگا کہ گون بیتیں، تو چکے جو استیں آ ٹیما اسلام قبول نہ کن، گوشی ابا تو منی دیما اتگے، بل تو منی پت بوتگے من ترا نہ جتا۔ مطلب اشیں کہ آرا پت گوں محبت بوتا کہ من ترا نہ جتا۔ بلے حضرت ابوبکر چے فرمائنی؟ شی تو اگر منی دیما بیتیں من تی گردنا رو اتکگا۔ پرچا آ حق سرائیں، دین اسلام حق نام ہیں، جذبات نام نہیں۔ مئے پت بہ بیتیں، مات بہ بی، قوم بہ بی، جائیداد بہ بی، سنگت بہ باں، سوسائٹی بہ باں، اے درا ہمیں اللہ تعالی وما الحیات الدنیا الا متاع الغرور، اے دنیا صرف دھوکہ گیں۔ تئی مات ہیں، ترا ہما ٹیما گون ہیں تو مات گوما شر ہے۔ پت ہیں ہما ٹیما ترا گون ہیں، پت گوما شر ہے۔ پت ہیں ہاں یا ہاں ملا ہیں شر ہیں۔ ما باز پت گنداں مرچی دورا پریزنٹ تاما اے دنیا توکا چکارا تکلیف یا گتا گون نہیں گو، یا کہ پتارا تکلیف چک گون نہیں گو۔ تو نو پسمچ آخرت تر چون گون بی کہ تو شے من وتی پتے وجایا، من وتی ماتے وجایا، من وتی قوم وجایا اللہ چہ دوروں۔ تو وتی اللہ حق دین نیمگا نزدیکا یوسا نیائے گا، تو شنی پت منا دوست بی، تے منی مات منا دوست بی، منی قوم منا دوست بی۔ ہمیں وڑا یک رشتہ کنگا، یک مردے تر سوج داں، بھئی تو رشتہ کنگا ہے، مرد بلے خوبصورت ہیں، مرد بلے جائیداد والا ہے، مرد بلے کولے کہ یا نسب شر مردمے، بلے مرد دیندارے نہیں، مرد چرسی شرابی، مردارا گوں دینا کار نے۔ آ مردمارا کہ دین نہ بیا، دروگ بندگ بھی آسرا نہ کن۔ آ مردمارا کہ دین نہ بیا، منافقت بھی آسرا نہ کن۔ آ مردمارا کہ دین نہ بیا، آ مردمارا بے عزت کنگ بھی آسرا نہ کن۔ حیا انسان جو است ایمان حصہ ہیں۔ یک مردم توکا حیا نہ بوتیں، آئیے جو است دین جند آئی توکا نہیں، سمجھو اسلام دائرہ چی ڈن نہیں۔ وجہ چی ایں؟ وجہ اشی شراب انسان ءَ ہر وقت نشہ کنوکیں مردم ءَ حیا نہ بیت یا بے حیائی بی۔ آرا تو 50 چکرا بجاں، 50 چکرا ہبر دے، 50 چکرا بسمجھائیں، پدا بھی تئی پشتا گونیں گو، پرچا بے حیائی ایں۔ تو ہمے وڑا یکے اگر یکے گوں عشق کنگا ایں، محبت کنگا ایں، بلے دینا چہ دور ایں، آ لٹ بھی ہوا، آ پریشان بھی، آ بے عزتی اور پدا بھی گونیں گو۔ اگر یک دیندار مردمے، سچائیں مردمے، آئی اصل محبت دار و مدار گوں اللہ حدودا بیتیں، گوں اللہ رسولا گوں بیتیں۔ اللہ سبحانہ تعالی کرا ہر وقت دعا کناں، اللہم انی اسألک حبک، یا اللہ من تئی محبت طلبگار، و حب من یحبک، اور ہما مردم محبت ہے کہ تئی گوں محبت کن، و عمل الذی قربنی حبک، اللہ من ہما عملا سوج بدے کہ تئی محبت، تئی دوستی ذریعہ بہ بنیتے۔ نوں ما پچاراں ما اللہ گوں محبت طلبگاراں، پدا ہما مردم محبت کہ گوں اللہ گوں محبت کن، اور ما دعا کناں یا اللہ مارا ہما عملا پہ سکاریں، ہما عمل نیمگا بر کہ تئی محبت ذریعہ بہ بنیتے۔ مرچی دورا کہ ما یک مسلمانے، مسلمان عہد اور پیمانہ، مسلمان رشتہ، مسلمان نندگ پادایگ، مسلمان زندگی توکا یک دوست و سنگتے گوں نندگ پادایگ یا کہ یک کاروبارے کنگ، آ سجا دین دائرہ حدود اللہ توکا بواں۔ ہمے وڑا کہ یک پسے بستہ یک بنجاگے سرا، اے پسا تو یک دارے تی وڑ بندے، پسا را ہمینچو کہ سادے داتا، اے سادے بچا ہرچی چکری ترا اعتراض نہیں۔ سادے بچا وترا گردنا وتی گردنا گی گٹو کن، پدا تو کائے پچ کنے، پدا ول تو نجنے، پدا ہمے سادے بچا چکر گئے۔ بلے ہمے پس پسندی کم سادا چہ برو ڈار تو گرے واپس کارے۔ دین اسلام یک دائرہ توکا ترا سوج دم۔ اے حدود توکا تو ہرچی کنے پکم۔ بلے حدودا چہ درتکے تو گڑا سمجھو درتکے۔ ہمے وڑا کہ یک مردمے بے حیا بیتیں، شرابی بیتیں، چرسی تریاکی بیتیں، غیبت والائے بیتیں، یا کہ وتی عہدانی سرا قائم نہ بیتیں، اے ہما مردم بنت دینا چہ دوراں۔ ما نوں وت پسونچاں، مئے جند جذبات پسندیں یا کہ نہ دین پسندیں۔ ماتا گوں نماز مکن، چکا گوں نکنی۔ یعنی حقیقت اللہ گوشی نماز پکن، ماتا گوں مکن، چکا نکو۔ اچھا، دین گوشی ہما اللہ رسول پرمانی مقدم دینا پکن۔ ما جو ہستیں مقدم زرا کناں، ما مقدم مردم رنگا کناں، ما مقدم مردم نسبا کناں، مطلب اشیں کہ ما دین یلہ دا۔ تو ہمے واسطہ کہ آ مردم دین یلہ داتا، احکامات اللہ یلہ داتگاں، آ چاہے سوری بہ بی، چاہے سنگتی بہ بیتیں، چاہے رشتہ بہ بیتیں، آ وتی حدود توکا پچاری من چکا وقت تک چلی۔ نہ چلی۔ یک مردے آرا اگر اللہ دوست نبی، اللہ گوں محبت نے کہ آئی خالقیں۔ اللہ سبحانہ تعالی را مات لاپ توکا سنبھالتا 9 ماہ۔ اے دنیا توکا آرتا، 60 70 سال زندگی داتا، چم داتا، دست داتا، ہوش داتا، اے درا اللہ نعمت ہم۔ اللہ تعالی فرمائے، فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون، تو من یاد کن، من ترا یاد کنی۔ اللہ یاد کنگ چی ایں؟ تو بے خیال مکن کہ منی رب ہستیں، خالق من بنائینتگے۔ ترا بے خیال مبی کہ دنیا توکا اتکگے تئی مقصد چی ایں۔ ترا بے خیال مبی کہ دنیا چہ بعد تو روے، ترا چی واسطہ روگی، آخری امتحان پرچہ ترا اللہ داتا۔ اے دنیا توکا ترا چی آرتا۔ اللہ شکر ادا کنگ انسان پہ سکیت۔ نو بے دینی مردم را نہ اللہ فکر، نہ دنیا فکر۔ اور ما اللہ کرا دعا کن، اللہ سبحانہ تعالی مارا شمارا حقیقت پسند پکن، نہ کہ جذبات پسند۔ جذبات چیں؟ غصہ ہیں، محبت ہیں، پیار ہیں، زمین پرستی ہیں، قوم پرستی ہیں، ادھر جذبات ہیں۔ حقیقت مردم ہر وقتا اللہ چاریتے کہ منی اللہ حدود چیں اور منی اللہ پیغام چیں۔ جزاک اللہ خیر، احسنت۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔